ہر یکے ءِ ظلم و زیادتی ءِ وڑ و ڈول مختلف بوتگاں۔ و دنیا ءَ اے ظلم و زیادتیانی خلاف ءَ مخلوق اوشتاتا، چاہے جاگیردارانہ سماج بوتا یا چرچ و بادشاہ ءِ کہ استیں وقت و دور بوتگ انت، ہما زمانہ ہم چرچ و بادشاہ ءِ خلاف ءَ مہلوک پاد اتکا و اولی معاہدہ میگنا کارٹا بوتا، 1214 ءَ بوتا کہ اولی رندا ریاست ءَ مردمانی حق منگ شروع کتا۔ ہمے پیما اگاں تو سماج ءَ را دیما چارئے، دنیا ءِ توکا بازیں انقلاب کہ اتکگاں، گو کہ آ انقلاب مزدور ءِ شکلا نہ بوتگاں، لیکن اشیں کہ آہانی فائدہ سماجی صورتا آ بہتر بوتا، چاہے آ فرینچ ریولوشن بہ بی، چاہے امریکن ریولوشن بہ بی یا برطانیہ انقلاب بہ بی۔ آہاں معاشرہ ءِ توکا ظلم و زیادتی ءَ را کم کتا، لیکن دو انچیں انقلاب بوتگاں کہ آ پہکا مزدوراں آورتگاں یا مزدور لیڈراں آورتگاں۔ آ بلشوک انقلاب، آ 1917 بہ بی یا چائنیز انقلاب۔ تو گوشگ ءِ من مطلب ایش انت کہ اے ظلم و زیادتی ءِ چو دراجیں قصہ ئے۔ پاکستان ءِ توکا، من مختصر وتی گپاں ایر کیں، پاکستان ءِ توکا یک وقتی بوتا مزدور تنظیم سک باز منظم بوتگاں۔ ریلوے بوتا، مرزا ابراہیم بوتا، آئی ءَ یک کالے داتا، سجہیں پاکستان بند بوتا، مشرقی و مغربی پاکستان۔ میجر اسحاقزئی بوتگاں، آہاں کہ استیں کسانانی اولی انقلاب کہ سازش کہ بوتا، ہمے مردمانی بوتا، خلاف بوتا۔ بلے ایوب خان ءِ ظالمانہ پالیسی ءَ ادا مزدور تنظیمانا آہاں ختم کت۔ ہمے پیما ضیاء الحق کی پالیسیاں طلبہ یونین آناں ہم ختم کت۔ مانا یاد انت، چونکہ واجہ گو، واجہ اختر کہ ما ہر یوم مئی ما کسے فدا شہید چوکا منائینتا۔ او ادا تنظیم، مزدورانی تنظیم آ دیما بوتگاں۔ نوں ادا یک انچیں جبر و ظلم ءِ ماحولے پیدا کتا کہ تو اگاں وتی حقانی واسطہ گپے جنے، دومی روچ ءَ ترا شوکاز نوٹس رسی۔ تو حیران ئے کہ شوکاز نوٹس کہ من رسی، دومی نوٹس آ منی نوکری ءَ چہ کشگ ءَ گے۔ آخر منا اے لکھ روپیہ، 50,000 کہ رسگا ایں، اے مرسی منی چک لاپ چون وراں؟ بجائے سرکار گڑا آئی ءَ بنندی گپ بجاں، آئی ءَ را تڑی داں کہ من گڑا ترا کشی۔ انچو کہ سنگتاں گو کہ کانسٹیٹیوشن ءِ توکا کسی رائٹس است، بلے مئے بدقسمتی انت کہ ادا یک انویزیبل آمریتے، بظاہر پارلیمنٹ موجود ایں، بظاہر ادا دو نمبریں ووٹ ہم بی، بلے ایش کہ پارلیمنٹ یا کابینہ حکومت نہ کناں، آ حکومت چہ دگہ جاگہ بوگاں۔ اے آمرانہ، اے پیم، اے نظام چدو پیش بہ نہ بوتا۔ پیش ءَ یا و فوج آتکا ٹیک اوور کتا، یا و ایش انت کہ عوامی حکومت بوتگاں، یک و دومی ءَ کسے بد و ردے کتا، پدا یکے ءَ دیم ءَ چک۔ نوں بظاہر و حکومت انت، سویلینز آں، لیکن فیصلہ ہاں آئی ءَ زوراور کناں۔ من سرپد بیں کہ مرچی مئے مستریں مچی، چونکہ مئے لیبر سیکرٹری واجہ داد محمد وت کہ استیں مزدور لیڈرے بوتا، آ مزنیں مچی ءَ کوئٹہ کنگا ایں۔ ما ایشی ءَ ادا کنگا ہاں، آئی ءِ صرف اور صرف وجہ اش انت کہ ما ظلم ءِ خلاف ءَ احتجاج کنگا ہاں۔ مرچی بلوچستان ءِ حالات انچو اتکگاں، ما حیران آں۔ اوٹا اوشتے ہم عذاب، نہ اوشتے ہم عذاب۔ دنیا ءِ توکا ہچبر چو نہ بوتا۔ جلسہ ءَ تو کت نہ کنے، جلوسی کنے، گورنمنٹ ملازمے یا دگہ یکے فرسٹ شیڈول کے، یا تو شپا بیگواہ بے۔ انو ریسنٹلی بی ایس او ءِ سینئر نائب صدر بابل، آئی ءَ را شپا چست کنگ بوتا۔ ادا مئے تجابان ءَ مئے مات گوار درست نشتگاں۔ خدیجہ کسے چست کنگ بوتا، برتا۔ نو ای عمل ءَ چہ ٹھیک ہے، مرچی یک عذابی ءَ ما کپتگاں، یک جنگی ادا کشت و کوشی۔ باید ہمشی کہ ای آس ءَ را مردم بتوسی۔ اے آس گورے عملاں انگت زیادہ بی، بلے ما گوشگا دم برتا، گپے جنگا دم برتا، گپا کس نہ منی، نہ مسلح مردم مننا، نہ سرکاری منی۔ او اے جنگ ءِ توکا بلوچ ءِ چک جنگ بوگا ایں۔ من سرپد بیں کہ نیشنل پارٹی ءِ کارکنانا اے گپا من داد دئیں، ادے میڈیا ءِ سنگتانا، ادے گرینڈ الائنس ءِ گوں دومی سنگتانا کہ ریزسٹنس کنگ زند ءِ نشانی ایں۔ ما شما اگاں کسے ظلمی بی، زیادتی بی، ہبر مکناں، ہم زیادتی بی، ما بایدیں ریزسٹ بکناں، ہرچی کہ مئے وقت کہ ما دگہ زہمی نہ کناں، زندہ باد مردہ باد ہی کناں۔ ما جمہوری مردماں، عدم تشدد والے مردماں، ما ہمیں ریاست ءِ آئین و قانون ءِ مطابق زندہ باد مردہ باد ہی کناں، یہ شر، یہ حرام۔ باقی ما یوم مئی ءِ حوالہ ءَ پاکستان ءِ، دنیا ءِ تمامیں جہدکاراں کہ پہ وتی عاقبت ءِ شر کنگ ءِ واستہ کناں، آہاں سلام پیش کنیں۔ او پارٹی سنگتانی، بی ایس او سنگتانی منتوار آں۔